ہاں جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، الیکشن، الیکشن، الیکشن سنی سنی نا تساں ساریاں نے وی کن پکن گئے۔ کرو ماڑے وی جیڑے کچھ کم سے نا الیکشن نی وجہ سوں کافی زیادہ ڈیلے سے۔ موجود آں میرپور، الیکشن نا ٹاپک بالکل اساں کرنے آں کلوز، اپنے واپس روٹین نی طرف جانے آں تے الیکشن نا غم اساں بالکل ختم کرنے آں۔ عثمان صاحب ساڑے نال موجود ہے، انہاں وی کچھ چیزاں گھنیاں سیاں، نبیل وی ساڑے نال موجود ہے۔ جلنے آں کوئی شاپنگ وغیرہ کرنے۔ الیکشن نا غم نہیں کرنا ہن، بس الیکشن ختم۔ اساں کل پھڑی چائی چھوڑی سی شامی۔ پھڑی چان گئی سی نا؟ چان گئی، چان گئی۔ بس ٹھیک ہے۔ میرپور تھوتھال روڈ پر اس ٹائم موجود ہاں اساں، کیونکہ شاپنگ جیڑی کرنی نا اساں اگے کرنی ہے روپیال پلازے کول۔ سو اے ایریا جیڑا نی ہے تساں کی جانیا جانیا، پیدل ہی دسی جلاں۔ اور سناؤ، خیریت ہے؟ ٹھیک ہے؟ اور تکیا میں ایک سیلفی، سیلفی گھنو نا جی، سیلفی۔ پھر انشاءاللہ۔ گرمی ہے نا، تے گرمیاں نے سیزن وچ سب تو زیادہ سوپ۔ او سردی نے اللہ آلیو، الیکشن نا غم ہے، الیکشن نا غم ہے۔ الیکشن نا غم۔ الیکشن نا غم نہیں کرنا، تے ہن پھر آپ ہی غم۔ آہستہ آہستہ جاسن، آہستہ آہستہ جاسن۔ انڈے شنڈے لگے ہوئے، سوپ جیڑا نہیں ہے زیادہ تر اے دیہاڑے چلنا ہے۔ بڑیاں بڑی زیادہ تر شاپنگ جیڑی ہے نا عوام اس سائیڈ کرنی ہے۔ اساں کی کیا چاہینا سا؟ اساں کوٹ شوٹ گھننا سی جی۔ ہاں جی عثمان بھائی، شاپنگ کیتی نے پھر میرپور سوں؟ میرپور شہر۔ کھولو نا، دسو نا۔ اے جناب، میرپور شہر سے جیکٹ لی ہے، ارمانی جیکٹ۔ کتنے نی ملی ہے؟ صرف ساوا نوٹ۔ 500 روپے نی؟ بڑا ساوا، نکا نہیں، بڑا ساوا، 5000 آلا۔ پیلا، سوا۔ سوا ساوا، ساوا نوٹ چلسی ہے۔ 5000 نی ہے، کلی؟ ہاں جی، کلی۔ کوئی میرپور شہر آ، کوئی اساں ڈڈیال تے نہیں۔ لئی گھندی نے، دوئی کیسے گھنسو ہن؟ آنے مہنگا دتا نے۔ اچھا، مہنگا دتا نے۔ یہ گل ہے، لٹے گھندا نے، لٹے گھندا نے۔ نہیں، کر لیسی نا۔ لٹے گھندا نے۔ واپس کر لیسی۔ اے اپر مڑا جڑا۔ کر لیسی واپس۔ آ جی نہیں پسند آئی، فٹ نہیں ہے۔ نہیں یار۔ فٹ تے ہے، اساں بھائیا نہیں۔ آخیا کرو، بے مارنی آنی ہے کونی، فٹ کونی آندی تو۔ اے آئی پھر بھایا، جلنا، میں جلنا، میں جلنا۔ چلو، چلو۔ کیڑی شاپ اتھے کیڑے؟ او سامنے۔ تکنے او پچھے رش میرپور نے اندر۔ میٹرو۔ دن ب دن اضافہ ہوئی رہیا، پتہ چلنا اتھے بھی کوئی میٹرو کڈھانی پیسی ہے۔ ڈھول۔ یہ بس ہن الیکشن نا ناں نہیں گھننا ہن، بس الیکشن ختم، الیکشن ٹاپک کلوز، بالکل کلوز۔ الیکشن کلوز ہو گیا، اساں پرانا سٹیکر لاؤ۔ تو کوئی سٹیکر اساں نہیں لایا، اپنے آپ لیسی تے لیسی، آپ لانے نا۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھرا، اس ٹائم موجود ہاں جی اساں میرپور کچہری نے اندر۔ نبیل کچھ جمع کرانا سی، کیا جمع کرانا سی؟ ڈرائیونگ لائسنس۔ ڈرائیونگ لائسنس۔ تساں جاؤ کراؤ تے اساں تھوڑا جہا اتھا ماحول معاشرہ تکنے آں کچہری نا کہ کیا کوئی سسٹم ہے۔ اسی کہنے ٹائپ رائٹر؟ ٹائپ رائٹر۔ ٹائپ رائٹر، یقین کرو اج نے دور وچ یہ چیز نظر اچھنا جڑی نہیں ہے، بڑی نایاب گل ہے۔ اور الحمدللہ جس نے تکی تے میں تساں کی بھی دساں ہے، ایک پرانی یاد بھی ہے اور زبردست طریقے نال میں دساں، میں آپ کلوز دساں ہے۔ بیسیکلی اگر اس نا تعارف کروایا جائے نا تو ایتھا پورا اس نے لکھے ہونے ہندسے، مکی پہلے کوئی پتہ صحیح ہے، صحیح ہے۔ یہ جس لے اپر پٹکار پینا نا آیا تھا۔ پیپر پر۔ ہاں، ہاں، ادھروں ٹائپ ہونا تے کڑک کرنا پٹکار۔ السلام علیکم منظور صاحب۔ ہاں، وعلیکم السلام۔ اور سناؤ، کی حال ہے تہاڈا؟ الحمدللہ، دعاواں۔ کتھے دے ہو؟ اے لگے پے ہیں جی، تک لو۔ رہائش جاتلاں، علی بیگ آزاد کشمیر۔ کنا ٹائم ہوئی گیا اس کچہریاں دے اندر؟ اتھے مینوں ہو گئے نے 40 تو ابو۔ ایج از ابو 77۔ Look young now, still young. Yes. چیز تکی ہے، ماشاءاللہ، تساں ٹائپ جیڑی نہیں انگلش وچ کری رہے ہو، او وی زبانی کری رہے ہو۔ ہاں، میں زبانی کر لگے نا۔ آئے، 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 یہی تو گل ہے۔ کدے کوئی انگلینڈ چ کدھر چکر لگایا کدھر؟ نہیں۔ اج تک نہیں لگایا۔ پھر بھی تساں اس نے باوجود انگلش گوریاں فر فر زبانی۔ ہاں، لیکن یہ بھی سن 64 تو میں ویسے انگلش ٹھیک ہے۔ میں شروع کیتا سی کم۔ کافی ٹائم ہوئی گیا، لیکن پھر بھی جے سٹل تساں سادے جے ماحول وچ۔ Yeah, I am still going on by the kind of۔ ہاں، ہاں، کیا سن بیسیکلی؟ ہن ویسے کمپیوٹر ہو گیا۔ ہاں، کمپیوٹر آ گیا نا، ظاہر ہے اسے مارے تساں کو بیٹھے ہیں، یہ چیز ہونی ہے۔ اے جیڑی یہ چیز ہے، یہ ہن کوئی نہیں اس لیے۔ یہ گل ہے۔ ہے جی؟ لیکن یہ ہے بھی جیڑے بندے سیانے نے یا جیڑے سمجھن والے نے، او کوئی نہ کوئی آ جانا جیڑا سمجھدا کہ یہ کم ٹھیک کرنا ہے، انہاں نے آزمائے ہے سانوں۔ صحیح۔ آپریٹ کس طرح کر رہے ہیں اس کی تساں؟ یہ پہلا مطلب سیکھنا پینا پھر۔ ٹھیک ہے۔ ہاں، 4-6 مہینے، ہن تو سکھان والے بھی کوئی نہیں رہ گئے۔ ٹھیک۔ یہ سلسلہ ختم۔ صحیح۔ ظاہر ہے اینڈ ہے نا، ختم ہے، فنش ہے نا۔ یہ ہن تساں تک ہی ہے۔ اسی بونس ہے دو جی۔ ہاں۔ بونس۔ پاکستان نی یاد ہے یا کہ باہر وچ نی؟ فارن۔ پاکستان کی کوئی اس نی یاد نہیں۔ پاکستان وچ کوئی نہیں ہے اس نے۔ باقی کچہریاں نے حوالے نال باؤ، ماشاءاللہ، میرپور کچہری نے حوالے کافی ٹائم ہوئی گیا تساں اتھے رہے ہو۔ کافی ٹائم ہو گیا جی، میں ہن ایسے ہی تے مطلب میں بھی نا 40، 50 کلومیٹر سفر کر کے تو بائی بائیک اور ویگن۔ ٹھیک ہے۔ آوی نے سردی چ، گرمی چ۔ صحیح، صحیح۔ اتھوں 4 بجے جناب گھر جائی نے۔ ٹھیک ہے۔ لیکن یہ ہے کہ گھر جا کے لمے پے پے کے نا تے ہڈیاں کڑ کڑ کردیاں۔ ہاں۔ لیکن ایتھے آ کے سکون۔ اے یہ جے جنگلی بندے تکی نے، ہاں۔ دل خوش ہو جائے۔ اتھے شہراں اچ جنگلی بندے۔ تعارف کروانے نا، مطلب آخنے نا انہاں نا کہ شغل عوام۔ معافی منگنے یار۔ چاچا، آنڈ گمانڈ آلیاں نال کیسا تعلق ہے تساں نا؟ چنگے بندے جی، اصل اے جگر نہیں انہاں دے واسطے، اسی زندے ہیں انہاں نال۔ ہاں، صحیح، صحیح۔ اے نہ ہون تے اس دن ساڈے السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور سناؤ، خیریت ہے؟ ماشاءاللہ، بزرگاں کول اساں اس وجہ سے رکے آں، انہاں بڑی نایاب چیز رکھی ہوئی۔ نایاب چیز رکھی، اسی شک ہن۔ پہلے نمبر تے اے بندے نے جنہاں نے مشین بھی نایاب ہے تے چاچا بھی تے نایاب ہے۔ یہ گل ہے، یہ گل۔ پہلے نمبر تے اے تے میں تے ماہیا اک جندڑی، اونج ویکھن نوں دو۔ ہائے ہائے ہائے۔ انہاں کی تکنے ہو تے تساں نا دن گزرنا ہے۔ انہاں نال تے پہلاں انہاں نال تے پھر ماہی اپنا اے جندڑی۔ دعا دو نمبر۔ تے اس طرح کر کے اساں جناب بہت بڑی گئی۔ صحیح، صحیح۔ دعا دو نمبر ہے۔ اے ماشاءاللہ چیک کر سکنے ہو۔ اے جناب عالی اس ٹائم کچہریاں نے اندر۔ جی، جی۔ لنگھائے نا تے باقی ٹھیک۔ جی؟ کدھر لنگھائے نا؟ نہ، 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 چاچا، نہ، نہ، کیا لنگھنے؟ کمال کرنے ہو۔ ایک اور گل ہے۔ او دوا جڑا کمپیوٹر والا ہونا، اس نے غلطی ہوئی جا تے گنجائش ہونی ہے۔ ہاں۔ اس نے وچ کیا کوئی سسٹم ہے؟ اس نے وچ بھی اگر ہو جائے نا کوئی، اے ہن مثال دے طور تے شعر دے نا، پورا لفظ ہے تے اس کی رب کر کے نا تھوڑا جہا۔ ٹھیک ہے۔ تے انہاں اوپر ہی کر لوی نا۔ اچھا، ہوئی جانا، ہوئی جانا نظام، ہوئی جانا نظام۔ ٹھیک، ٹھیک۔ جگاڑی ہے او۔ ہاں، ہاں جی، ہاں جی، ہاں۔ چلو، بڑے اللہ۔ جگاڑی کے، نکے جگاڑی نہیں، بڑے جگاڑی۔ ماشاءاللہ جی، بڑا اچھا لگا چاچے ہوراں نال گفتگو کری، بہت ساریاں چیزاں سیکھنے کی ملیاں، اور ماشاءاللہ یہ جڑی خاص طور پر مشین ہے، اس کی کلوز تکنے نا جڑا نہیں ہے موقع بھی ملیا، تکی تے کنا حال ہے، لیکن ہے کہ آپریٹ جڑا کرنے والا بندہ نہیں ہے، وہ نہ ملا ہے اساں کی۔ چاچا سے چیک کر سکنے ہو، زبانی انگلش ٹائپ کرنے پہ، کوئی انہاں کاغذ شاغذ نہیں رکھیا ہوا، اور ٹائپ بھی جڑا نہیں ہے انگلش وچ ہوئی رہیا سارا کچھ۔ زبردست ماشاءاللہ۔ آنے اللہ دشمن کو کچہری۔ صحیح ہے۔ نہیں، ایسا نہیں، خیر خیریت ہے۔ خیریت ہے؟ ہاں، خوشی نال آئی۔ چلو۔ پھر خیر، پھر خیر۔ اور؟ الحمدللہ۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ شاپنگ کری تے اس ٹائم اساں موجود ہاں جی زیور پر۔ الحمدللہ شکر ہے جی، کوئی میرپور نے اندر کوئی کوالٹی دا فوڈ آیا۔ زیور پہلے سنیا سی تساں پنڈی ہونا سا، پر وچ آئی گیا زبردست ماشاءاللہ۔ جس طریقے نال پنڈی ٹیسٹ ہے نا، سیم اسے طریقے نال ہے۔ پلیٹ والی سائیڈ مارسو، اوہے ٹکی، اوہے بوٹی تے اوہے چاول، سارا کچھ جڑا نہیں ہے سیم ٹیسٹ۔ ٹھیک ہے ماحول؟ نہ، نہ، زبردست مزہ آئی گیا۔ اگے اگے نیکسٹ پلان ہے؟ نیکسٹ ہن تکنے نا کوئی اگے جلنے مزید۔ بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، کھانا شانا کھائی رہے ہیں۔ عثمان بھائی، یقین کرو، عوام میرپور اچھنا ہے نا، تے بہت پیار دینی ہے۔ پیار تے ہے نا، لو یو ہوئی جانا نا جی۔ یہ گل ہے، میں کھانا کھانا سا تے کوئی نیچے فیملی آئی، آنے کوئی فوٹو شوٹو کھچنے۔ بڑی گل ہے جی، بڑی گل ہے۔ پیار کرنے لوگ۔ سب سے زیادہ اگر پیار لبنا نا تے میرپور کوٹلی شہر وچ۔ کوٹلی پہلا نمبر ہے، کوٹلی نا۔ ٹھیک ہے۔ دوا نمبر ہے میرپور۔ میرپور۔ بیل نے سب پچھلی ویڈیو تکی سی، آنے سے کافی غصہ چڑھیا سا اس جنے کی الیکشن نے حوالے کو۔ ٹھنڈا ہویا کونی ہویا؟ اج ٹھنڈا کرنے میرپور آندا۔ اج ٹھنڈا کرنے مارا میرپور آندا۔ ویڈیو تکی سی نے؟ ہاں، میں نا، میں فون پر نہیں اڑسی غصے چ، سانا بچی گیا فون سانا۔ پر اے کول مائنڈ کرساں۔ چلو، انشاءاللہ، انشاءاللہ۔ استاد جی، تساں نے آخنے پر اساں اس نا چینج کرائی ہے دوسری، اے لی۔ ہن تساں ذرا مناسب ہتھ ہولا رکھنا۔ تکی گنے۔ سوچی گنے تساں ایسا ادھو ادھ فرق آ۔ اے کتنا فرق میں پایا؟ تساں اے ایسا ادھو ادھ فرق آ۔ 35، 3500۔ اے پھر ادھو ادھ تے نہیں ہویا۔ اے باہ حد دے کول کول ہو گیا۔ نہیں، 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 نہیں۔ عثمان بھائی ہوراں شاپنگ کیتی تے میں آخیا کہ لگے ہتھ جڑا نہیں، میں بھی کچھ چاہیے نا۔ بھکھا ہے۔ نہیں، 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 نہیں۔ اے ٹائم اور کون؟ کوالٹی میں کہہ رہا بہت سارے، لیکن کوالٹی چیک کراؤ نا، اور چیک کراؤ نا۔ کسے چیز تے ایگری رہساں۔ یار، وہ چیز سیم ہے باہر والی؟ نو، اور ہے۔ او، باہر والی سیم۔ بچو، بچو۔ یہ اور چیز ہے۔ اور چیز ہے۔ استاد جی، باہر کپڑا اور ہے۔ باہر چیز اور ہے، ہاں جی۔ جڑا ہے لگا۔ جو دکھتا ہے وہی بکتا ہے۔ باہر دا سوٹ لا دیو جی۔ باہر کپڑا اور ہے۔ جو دکھتا ہے وہی بکتا ہے۔ باہر والا لے لو۔ جے فرق نہ نا، جے گل سنو میری۔ نہ، کپڑا فرق ہے جی۔ میں کہہ رہا جے فرق نکلے تے شرٹ چ فرق ہے۔ جے فرق دوواں جے نہیں، دوواں جے نہیں۔ شرٹ فرق۔ اتھا اچھی خدا دے بندو، کی فرق ہے مینوں؟ اللہ، اتھا باہر اے وی صحیح دسنا پینا۔ ہیں؟ اتھا باہر اے وی صحیح دسنا پینا۔ پلازہ دسنا ہوئے۔ بس وہمی ہو، ہور گل کوئی نہیں۔ گل وہم ہے، وہم دور وی نہیں کرنا تے میں اتار دینا۔ وہم ہے صرف۔ تے وہم دا سر کوئی علاج نہیں ہے۔ آنے وہم ہوئی گیا۔ وہم پے گیا، کتا پے گیا۔ یار کیا کرنا ہے، میں لقمان حکیم دا شاگرد ہاں۔ اتنا وہم نہ دور ہویا تے گل کری یار۔ وہم دور کرسو تے چیز جاسی۔ عثمان صاحب۔ جی کراں۔ تساں کی آنے نا کیا فائدہ ہویا؟ گول گول۔ بس چیک کرنے پینا، شاپنگ اساں کرنے پے نا، جا کوئی۔ انسپکٹر صاحب نے۔ عثمان انی دکان رکھی ہے۔ عثمان نے۔ ہاں، عثمان نے۔ کپڑیاں دی میں وی رکھی ہے، 6 مہینے شوق میں وی پورا کیتا۔ میں چھڈی تے انہاں پچھے انہاں وی چھڈ دتا۔ بھرا صاحب، میں نا بھرا نے پچھا میں وی جلا سی۔ تساں اے کمائی گیا تے میں رہ گیا، میں وی جلا سی۔ لو بردر۔ نہیں کریے، نہیں کر۔ کوئی نہیں، اس نا مکو نا جی، اس نا کرنے آں پھر۔ تاجی، اینے پیک کرو، اینے دیو انہاں نوں 25,000 روپے، 2500 روپے۔ نو، 3500۔ سادہ 2500، یس۔ یس۔ نو، یس۔ 3500 اسی ورنہ اس تو گھٹ۔ یس، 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 یس۔ اس تو گھٹ نہیں۔ کڈو جی، 3500۔ پہلے۔ کڈی اوڑو، چلو کڈی اوڑنے۔ کڈو، کیا کرنے والا بندے؟ صرف 3500۔ نہیں ہونے۔ 2500۔ صرف تہاڈا فائدہ کرنا جے، ساڈا نقصان نہ کرو۔ کوئی گل نہیں۔ نہیں۔ اللہ بہتر کرسی انشاءاللہ۔ نہ تہاڈی تے نہ ماڑی، پٹھانا والا سسٹم۔ 500 روپے۔ اے صرف تہاڈی ویڈیو زاہد گارمنٹ دی مشہوری واسطے ایسا گھٹ لے لیا، 500 وی تے 2000۔ 500 روپے نی بیل ہوئی گی۔ میں کیا بیل ہوئی؟ بڑی مہربانی۔ مشہوری کرنی سی، پھر سارے دینے سی واپس۔ میں تکیا نا یار، تیرا او چینل، او اساں اپنا 500 نی تے مشہوری کونی کرنی۔ او زیادہ کردے۔ او چکی تے گیا نا تو۔ ہاں۔ ہیں؟ ہاں، ہاں۔ او بابے کول اتھے۔ ہاں، ہاں، ہاں۔ پھر انشاءاللہ۔ دیکھی ہے میں تیری ویڈیو۔ اچھا، اچھا۔ اچھا، پہنچنی اتھے وی۔ سروس ہے؟ میں نیٹ تیری۔ نیٹ تے پہنچی ہے۔ چلو ٹھیک ہے، چکو جی، چکو۔ استاد پھر انشاءاللہ کوئی نہیں، کوئی او ہے کہ نہ سو جڑا پسند آیا سی۔ یار، ہیپی ہو گئے۔ میں تینوں کہیا بیسٹ چیز ہے، او دا وہم نہ کرو، کاٹن ہے۔ او نہیں، رنگ پکھایا۔ نہیں، نہیں، رنگ کالا نہیں، بہت پکھایا۔ ایک تکن چ تے لگیا ہویا پیس زیادہ خوبصورت لگنا۔ وہ سامنے نظر آئی رہیا نا۔ بس پھر اپنی مطمئن نہیں تے پھر نہیں لینا۔ مطمئن ہے، مطمئن۔ میرا شاپر چاہیے۔ اتھا مارے آنے ہونے، شاپنگ تے رہنی، تھوڑا پھری توری تے کریا کرو۔ یہ گل ہے، یہ گل ہے۔ ایک جو گیو، اس 5000 نا دتا، دوئی جو گئے کتنے نا ہوئی گیا؟ 3 نا۔ 3000۔ سیم وہ ہے چیز۔ میرپور نے اندر ایک جگہ 5000 نی تے دوئی جگہ 3000 نی۔ اتنا فرق ہے۔ سو جتھے بھی جاؤ، شاپنگ صحیح پھری پوری تے کریا کرو۔ کوئی مسئلہ نہیں۔ ٹائم کڈی تے اچھنا چاہیے۔ اس مارے بندہ شاپنگ کرنے ٹائم کڈی تے اچھیا کرو۔